Bonjour et soyez les bienvenus. اليوم راح نشوفوا اختبار كيفية إعطاء الحلول بالنسبة للاختبار للسنة الأولى متوسط. Bon, le texte, la salade. La salade a été appelée la reine des menus. Bien préparée, elle excite l'appétit et nous apporte de précieux ingrédients à la fois nutritifs et médicaux. Les salades crues et en particulier les salades vertes sont réputées à juste titre pour les sels minéraux et les vitamines qu'elles contiennent. Elles ont un effet rafraîchissant et devraient faire du régime quotidien. Les salades vertes ne sont pas assaisonnées qu'au moment de les servir pour qu'elles restent fraîches et croquantes, tandis que les salades cuites sont préparées 1 heure environ avant les repas. النص يتكلم عن السلطة. يقول أن السلطة التي نسميها ملكة المنيو يعني الوجبات ولا المنيو bien préparé محضرة جيدا تفتح الشهية وتعطينا مكونات غذائية وفي نفس الوقت تعطينا مكونات وفي نفس الوقت هي مغذية وصحية. السلطات النيئة هي خاصة لسلاد فيرت يعني السلطة الخضراء هي مشهورة بكونها تحتوي على أملاح معدنية وفيتامينات التي يعني موجودة بها لها تأثير منعش ويمكن أن تكون للحمية اليومية. السلطة الخضراء ولا السلطات الخضراء لا يعني ما نصنعوا لهاش هذاك الخل والزيت ما نصنعوا الصلصة يعني ما نصنعوهاش إلا فقط عند تقديمها حتى تبقى طازجة ومقرمشة، في حين أن السلطات المطهوة هي تحضر بساعة قبل الوجبات. نروح les questions. Compréhension de l'écrit entoure la bonne réponse يعني حوط الإجابة الصحيحة. عندنا الاقتراحات. Dans ce texte, l'auteur في هذا النص الكاتب raconte يعني يحكي ولا explique يشرح ولا argumente يعني يقدم حجج. Donc النص هذا explique. الإجابة الصحيحة هي explique. J'entoure la deuxième réponse. Deuxième question. Dans ce texte, l'auteur explique l'importance de manger les fruits. يعني في هذا النص الكاتب يشرح أهمية أكل الفواكه ولا de manger la viande ولا أكل اللحوم أو de manger la salade أو أكل السلطة. يعني من العنوان باين الإجابة الصحيحة هي الأخيرة de manger les salades. Deuxième question. Que contiennent les salades vertes؟ ماذا تحتوي السلطات الخضراء؟ شفناها في النص. Les salades vertes contiennent les sels minéraux et les vitamines. Donc نقولوا les salades vertes نجاوبوا الجملة كاملة. Les salades vertes contiennent ماذا تحتوي quoi؟ قلنا من النص نستخرج من النص les sels minéraux يعني الأملاح المعدنية وأيضا les vitamines والفيتامينات. الجواب راهو في السطر الثالث. نروحو troisième question. Réponds par vrai ou faux. أجيب بصحيح أو خطأ. أيضا الإجابة من النوع هذا دائما نبحث عن الجملة في النص ونركزوا مليح على الكلمات. عندنا la salade coupe l'appétit. هنا السلطة تقطع الشهية.
حنا قلنا في النص باللي اليكسيت دونك اكسيت عكسها كوب. لازم نتمعنوا مليح في الكلمات لان الجمل هذه قد تحتوي على اضداد، قد تحتوي على مرادفات، قد تحتوي على نفي الجمله اللي في النص. اذا ننتبهوا جيدا. عندنا كوب عكسها اكسيت دونك هنايا نقولوا سي فو. La salade, au contraire, elle excite l'appétit. Elle ouvre l'appétit. نزيدو نشوفوا الجملة الثانية. Les salades... pardon. Je me suis trompée. Deuxième phrase. Les salades crues ne sont pas préparées 1 heure environ avant les repas. شفنا في النص قلنا بلي السلطات الغير مطهوة الغير مطهوة يعني لي سالاد فيرت هي غير مطهوة. هذه ما تتخدمش حتى تقدم في الوقت الوجبة. دونك هنايا لي سالاد كرو ne sont pas préparées 1 heure environ avant les repas. هذه سي جوست vrai. Troisième phrase. La salade ouvre l'appétit. السلطة تفتح الشهية. هنا سي vrai. Les salades ont un effet rafraîchissant. السلطة عندها تأثير يعني منعش. شفناها في النص دونك هنا سي vrai. Relève du texte un adjectif et un complément du nom. استخرج من النص صفة واحدة ومكمل للاسم complément du nom. بون شوفوا في النص عندنا النص راهو معمر يعني بلي زاجيكتيف. نشوفوا لي زاجيكتيف كامل وناخذوا وحده على الاقل على سبيل المثال. عندنا في اول السطر ما كانش لاجيكتيف. السطر الثاني عندنا بريسيو يعني ثمين مكونات ثمينه. عندنا نوتريتيف مغذي. عندنا فيرت هنا ادجكتيف دو كولور. عندنا ريبوتي مشهوره. rafraîchissant منعشة. quotidien يومي. les salades vertes هنا répétition. عندنا fraîche وعندنا croquante أيضا croquante يعني مقرمشة. وأيضا في الأخير عندنا cuite. دونك رايحين ناخذ وحدة على سبيل المثال هي précieux. complément du nom اسم مكمل. لو كومبليمون دو نون هو اسم يكمل الاسم الثاني بواسطة حرف الجر يا إما أ ولا أو ولا دو ولا بور ولا سون إكسيتيرا. نشوفوا هنا في بداية الجملة لا سالاد a été appelée la reine des menus. هاهي هنا لا رين هو اسم ولي المنيو هو أيضا اسم. واش جا بيناتهم؟ جا دي la reine des menus ملكة الوصفات. دونك هنايا la reine des menus. Bon, شوفوا السؤال الخامس. accorde correctement l'adjectif souligné. قلنا حنا الصفة s'accorde en genre et en nombre avec le nom auquel il se rapporte. يعني الصفة تأخذ تغيرات حسب الاسم الذي جاء قبلها. عندنا لي سالاد هنا اسم مؤنث جمع. قلنا فيرتا تخلاص او تاع المؤنث علامة المؤنث وتخلاص بالاس اللي هي علامة الجمع. رايحين نحولوها إلى لي فخوي. بون لي سالاد هنا نوع الاسم هو مؤنث. لي فخوي هو مذكر جمع مذكر. إذن رايحة نحذف. واش نحذف؟ نقول لي سالاد لي فخوي باردون فيغ. نحذفنا او تاع المؤنث. 6. مي لا فراز سويفونت او سينغولي. حول الجملة التالية إلى المفرد. Les salades cuites sont préparées 1 heure environ avant les repas. Alors les salades ترجع لا salade نحذف الاس. في حالة تحويل من الجمع إلى المفرد نحذف حروف الجمع. هنا كويت نحذف الاس أيضا. sont et préparé كيف نحذف الاس. 1 heure avant les repas environ avant les repas.
Septième question. Complète. أكمل الجملة. La salade excite l'appétit et nous apporte de précieux ingrédients. Alors les salades هنا راهي في الجمع دونك راح نصرف الأفعال حسب الفاعل. Les salades هنا جمع excite نزيد لها E-N-T. L'appétit et nous عندنا apporte apporte كيف في الجمع. علاش؟ باسكو تعود على لي سالاد. لي سالاد يفتحوا لنا الشهية ويعطيونا دو بريسيوز انغريديون مكونات ثمينة. La production écrite complète le texte avec les mots suivants. أكمل النص بواسطة الكلمات التالية. عندنا le corps الجسد، les fruits الفواكه، sucré يعني مسكرة، les forces يعني القوة، alimentation تغذية، santé الصحة. Pour rester en bonne لكي نبقى في صحة جيدة santé il faut varier يجب تنويع ماذا؟ تنويع l'alimentation التغذية son alimentation يجب تنويع التغذية ولا الغذاء. Il est conseillé de privilégier les et les légumes. Donc, et les fruits et les légumes. هذو كلمتين دايما مع بعضهم. Les fruits et les légumes tout en évitant يجب استغلال ولا استهلاك الفواكه والخضار tout en évitant les produits مع الامتناع عن المنتوجات السكرية. نمتنع عن السكريات sucré. Manger convenablement permet d'avoir. Alors, manger convenablement permet d'avoir des forces. هنا عندنا دي راهي في الجمع إذا نحط الكلمة اللي في الجمع. Et de grandir en protégeant ونكبر بحماية son corps. ويحمي جسده يكبر ويحمي جسده. إذا تحصلنا على الفقرة هذه نعاود نقراها لكم. Pour rester en bonne santé, il faut varier son alimentation. Il est conseillé de privilégier les fruits et les légumes tout en évitant les produits sucrés. Manger convenablement permet d'avoir des forces et de grandir en protégeant son corps. Merci de m'avoir écouté. À la prochaine.